بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ العصر باروا گوشاں کہ وشیں قرآن آخری سپارانی تہا، یعنی کہ سورت مانیں والعصر۔ سجنا تقریباً یاد ایں شمارا کہ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اے سورتیں والعصر، سورۃ العصر۔ عصر معنی چی ایں؟ عصر سئے معنی ایں۔ یعنی کہ عصر وقت بھی گوشاں، عصر زمانگا بھی گوشاں، عصر بیگاہ ساعتا بھی گوشاں، عصر نمازا بھی گوشاں، مغربا چہ ساری، یعنی کہ روچ زردا چہ ساری، روچ زردگ گوشنتی بلوچی تہا، تو ایشی چہ ساری جو وقت بیتیں، ساعت بیتیں، ہمشیا گوشیں ما شما عصر۔ اے سورۃ العصر ایں، اے چتو اتکا، چی واسطہ اے سورت نازل بیتا؟ اے پیم بیت کہ حضرت واجہ ابی بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نام بلوچی تہا ما گوشنی بی بکر، تو مرچیگا چہ بعد من بی بکر ہی حضرت ابو بکر گوشاں۔ تو واجہ بی بکر رضی اللہ تعالی عنہ یک سنگتے استا، بزنس مینیا۔ حضرت بی بکر، واجہ بی بکر بھی وت بھی بلائیں بزنس مینے بیتا۔ تو آئیے سنگت نام کلدہ یا آئیے کنیت بیتا ابو الاسدین گوشتگے۔ آئیے یک رندے بی بکر گوشتی رضی اللہ تعالی عنہ کہ حالاں بدے تو، یعنی کہ بزنس تہا، کاروبار تہا باز منافع حاصل کنے اور ترا چے بیت؟ تو وتی پیت و پیروکے ہبر یل داتاں، تو وتی پیت و پیروکے مذہب یل دات، تا او جو استیں بالکل نقصانا شتے۔ کاروباری دنیا ء تو منافع بیتگے، منافع شمارا ٹک ٹاک ملتا، بلے اے معاملہ ء شما نقصانا شتے۔ تو واجہ بی بکر رضی اللہ تعالی عنہ گوشت، نا، ما بالکل واجہ صلی اللہ علیہ وسلم ء پیروکار بیتگاں، وش قرآن ء من جو استیں پیروکار بنتاں، من مسلمان بیتاں، من بالکل منافع ء شتگاں، خسارہ ء نقصان ء نہ شتگاں۔ تو اے وہدی یعنی کہ ابو الاسدین جواب، یعنی کہ اللہ رب العزت جواب دات، اے سورت نازل بیت تو اللہ رب العزت گوشگیں، والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر، کہ اللہ گوشگیں کہ قسمیں، قسمیں وقت، قسمیں زمانگے، قسمیں نماز عصر، قسمیں روچ زردگے ٹیمے۔ تو اللہ رب العزت قسم ورگیں، تو چی واسطہ قسم ورگیں؟ اللہ دیما گوشی کہ چار چیزانی مردم پابند بی بی تو خسارہ نقصان تہا نینا۔ اے چاریں چیزاں چہ علاوہ ہرچ مردمے آ درائیں نقصان تہا ہاں، خسارہ تہا ہاں۔ ہمے کہ اللہ رب العزت گوشگیں، قسمیں زمانگے، قسمیں عصرے نمازے، قسمیں روچ زردگے ٹیمے۔ تو یک چیزے من شمارا گوشاں کہ وشیں قرآن تہا اللہ رب العزت مختلف چیزانی قسم وارتیں، تو ایشی اللہ رب العزت یعنی کہ قسم ورگے یک وجہ ایشیں کہ گویا کہ ہما چیزے باز مزنیں اہمیت استیں اللہ رب العزت کرا۔ تو لہذا ہمے کہ اللہ رب العزت قسم وارتیں، ادا چہ مارا شمارا خبر بیگ لوٹی کہ ہما چیزے یعنی کہ اہمیت اللہ کرا استیں تو ما بھی ہما چیزے اہمیتا قدرا بزانیں۔ تو قسم باروا بھی من یک باقاعدہ یک ویڈیو ایڈ کتا بلوچی تہا ہیں، تو ہمائی بچارے کہ قسم چیا گوشاں، یک مردمے قسم وارتیں، اللہ قسما وارتیں، یا بسا اوقات جذباتا کہتے ہیں، وتی ماتے قسمی شی من اے پیم کناں، تو قسمی بھی مسئلے مسائل استاں، آئی کفارہ استاں، چے کنگ لوٹی آئیا، تو قسمے چکا قسماں، تو یک ویڈیو باقاعدہ استیں، ہمائی دوبارہ یعنی کہ پدا بچارتے۔ تو اللہ رب العزت گوشگے، ان الانسان لفی خسر، یقیناً یعنی کہ انسان خسارہ تہا ہیں، انسان نقصان تہا ہیں، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ ہما مردم خسارہ تہا نہ ہاں کہ ایمان والا خسارہ تہا نہ ہاں، کہ نیک عمل ہرچے کنتیں، اے خسارہ تہا نہ ہاں، وتواصوا بالحق، سیمی ہما مردم کہ یک دگریا وصیت کناں حق ء، تو اے بھی خسارہ تہا نہ ہاں۔ چارمی ہما کہ یک دگریا صبر ء برداشت ء وصیت کناں، صبر کنگے باروا گوشاں اور وصیت کناں۔ یعنی کہ چار مردم استاں آ خسارہ تہا نہ۔ ایمان والا مسلمان ادا چہ خبر کپت کہ کافر استاں آ خسارہ نقصان تہا آیاں۔ دومی ہما چیز کہ نیکی عمل کنگ، پنچ وقتا نماز وانگ، زکات دیگ، صلہ رحمی کنگ، سیاداں گوں، وارثاں گوں، خوش فہمیاں گوں ملگ، صحیح طریقہ ءَ جواب دیگ۔ اے پیم نینا یک مردمے غرور تہا بی، تکبر تہا ہیں، من خرچ کنگا آیاں لوگا، من وجہ استیں بازیں چیزے خرچ کنگا آیاں، اے وجہ استیں اے چیزے کارے نہ، اے چیزے لائق نہ۔ تو لہذا اے پیم مردم مسوچی، آ یک مردمے ہمیلہ سوچگا لگی، وتارا جو استیں مشترکہ چیزا مکمل طور پر خرچ مکن، مشترکہ چیزا خرچ کنگ، پدا وتی حق سمجھگ ہما چیزا کہ بھی منی حق منی کہ من جو استیں ایشی سرا خرچ کتا، تو لہذا اے نیک نہیں۔ تو اے پیم مردم خسارے تہا ہیں کہ نیکیں مردم خسارے تہا نہ، نیکی بکنے تو خسارے تہا نہ بیتے، نقصانے تہا نہ بیتے۔ دومی مردم۔ سیمی، وتواصوا بالحق، یک دگریا حق کے وصیت کناں، یک دگریا انصاف کنگے وصیت کناں۔ چو وصیت، نصیحت، نصیحت چی گوشاں؟ ہبرا گوشاں۔ وصیت بھی حقیقتا نصیحتے، بلے ہما نصیحتے کہ دیمے مردم مکمل طور پر تیار بہ بی، اے ہبر سرا عمل کنگا اور اے ہبرے اثرا بزیری۔ تو وصیت خاص طور پر مردم وتیگاں کنتیں کہ وانچو کہ جائیداد باروا ساری، یعنی کہ ہما وہدی کہ جائیداد آیات نازل نہ بیتگاں تو مردماں خبر کپتا کہ من دنیا ءَ چہ روگا آں تو وصیت کتگ کہ فلانی حقا بملی، میراثا چہ فلانی حقا بملی، فلانی حقا بملی۔ بلے میراث آیات نازل بیتاں تو وصیت نی ختم بیتا۔ تو وصیت بالحق نی ادا چہ خبر کپی کہ یک مردمے انصاف کنگے واسطہ یک دگریا باقاعدہ نصیحت کنتے، وصیت کنتے، تو اے پیم مردم بھی کامیاباں۔ اور وتواصوا بالصبر، اور یک دگریا صبرے وصیت کنگ، صبرے برداشت کنگے تلقین کنگ۔ چہ کہ انسان جلد باز ہے نا، کہ اللہ رب العزت گوشی کہ انسان تہا غصہ بھی ہستیں۔ یک مردم ایشی یار فلانی تہا غصہ نیستیں، اے پیم نہیں۔ چہ کہ انسان خون گرم میں، اور انچو کہ من شمارا ساریہ بھی گوشتگا کہ ہر چکے پیدا بیتیں، آئی ما ہور شیطان بھی لازماً آئی ما کایاں، اور فرشتہ بھی آئی ما کئے، شیطان، جن، آئی غلطیں نیمگا جو استیں برگے کوشش کنتیں، بے صبرے تلقین کنتیں، بلے فرشتہ گوشی نا، صبر بکن، برداشت بکن، زبانا قابو بکن، چما وتی جو استیں قابو بکن، وتی جو استیں حرکتا قابو بکن، و تو ہمے پیمیں مردم کامیاباں۔ تو بہرحال خسانی سورتے خلاصہ کلام ہمے بیت کہ اللہ رب العزت اے سورت چے مارا شمارا یک چیزے اے خبر کپی کہ دگراں گوشگ، دگراں وصیت کنگ، دگراں نصیحت کنگ، اے باز ضروری ایں۔ یک مردمے گوشی کہ منا کسی انگو کار نیستیں، تو اے پیم مردم بھی خسارے تہا ہیں۔ ہما مردم خسارے تہا نہ نا کہ باقاعدہ صبر کنگے تلقین کنتیں۔ یک لوگیگے وتی لوگ واجہ بھی گوشت کنتیں کہ صبر بکنتیں، یک پتے وتی چکا بھی گوشت کنتیں کہ صبر بکنتیں۔ اے ویڈیو ءَ یکے چارگیں، آ وت محسوس کنگیں کہ فلاں مردماں گوں من اے پیمیں، فلاں مردماں گوں اے پیمیں، لہذا صبر برداشت بکنتیں تو کامیابی ہستیں۔ اگر صبر برداشت نہ کنتیں، انصاف گپ جت نہ کنتیں، تو ایمان آخری درجہ ہیں۔ حدیث چہ مارا شمارا ہمیں ہبر کپی۔ ایمان مضبوط ہمائیں کہ باقاعدہ یکی گوشی کہ صبر کنگے یا نیکیں عملے، نیکیں کارے۔ تو بہرحال زیادہ ہبر ودگیں، تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔